سنة إبوي دكتور برخت منقسطاب نبتي إعلاننا حتير كناتو كنتي أقدم يزغلت كلكم أب شحن شعاتة ميتن سلاسان شوحاتن توليدو بخمي حبيخة أنت عبابياي كم دخانه سب عبي مالتي اتي من نبابرو ناي كتما زي كونس ناي هاجرسب ويكا قطر أبو عبي سدرابيتي حرستوت يوم بقسنة بمحرسن كا إنان النابر يرنا مالتيو سلازي بزح صبو نجار اللو أبو حاجرسب نبر حاجرسب مالت عريو جن مس انساز قدام مس ناي أدراو رعواف مس تعمل نفاس معي صبوك دس زبل تعبابيا عبي زبل كمو زرداني الرأي أبزي سنة باب أستاذ 7 عمد كم زجبر كعا قريتك كمي أخاف تشوفوا زلها خمي غير كا نبز سنة باب زاتيها أو مستي كبلو تنحكو نابرا ناي هاجر سب كل جزء مسمريت إخا تزارب تزانا قاعد تسرح
مس حمد بس كله نحر الشام نبابره سعريو كل جزية زبزح جزية أخذات بقوم تدعى خوينو رهوالو سلازي بخمسة النابر مالتيو تي أتعبا بها موسيقاسي كرار دي خاجن ميركا شعود الدهلقبتي شامبوكو دي خاجن ميركا كمي جيركا خاجن ميركا بقونات نرؤسو أتي برغات قوو تروبا تقولقول تشخا كله أعواف ببع عيناتو جمسطات يسمعها دسبل نقر نيرو أعوافون ببع عيناتين زمرا أسماء سالوون جن كابت خبابي خاخ أخبسب تمهر مالتيو شامبو كوزوق عنيرهم كباي زعبيو كان ون كرار زوقعو بعينتو نايبها المسارياتات زوق عنيرهم كالتيف كان عمر الجا عقل يرني زريع هو بمعرفة حجوا زريع هو حدثا بصلبات كالتيفة نعت مثل سرح إذا ما زرقف عدلهم نتم وساطي بعيكات السرح بزح إلى تمام سرح نيره كابو تغرار زلمات كلاون قدمي آخر شامبوكو عنيره شامبوكو كيلة اتم وساطيون بساي كو وقعنا ولوني نتي تيانو نايماي مقدحي نعو انداوقعو زلو سعسعو تقاوتو كم زدع مسألة ساني حاول كاب شامبوكو سي أب كرالي سجيرة إذا شامبوكو بمتاي ساني حيا حجة تزولني في شامبوكو نقولو نحنا أبتي كبابينا أين بران جن كان تنزري أكون شامبوكو تان كديحة قلعي زبها اللبزي حدثات على قلعني ما بقول بلد كمال الجيتات تقولعي وش تقوانقوان نعوه كواليسة لكي نتوشتها سرسيرة الجيسة كم شامبوكو كوينو في قدامز بالجمرة بوقو لميدة بكا تزري أخو ناي شامبوكو كدادات أبي كم زخون بقمت سيان حرق أبياتني مريس خالق سرح كم زقيلة سريحية صنيح حون كرار سريح أغرارون كابزوقو كاوان عبي زبولو أياتات تكملو كاو سقادي لي انتاي سريحية قدم تبوا رغيبة حاسبة نادي حاوم قوليت نيران اشتي بنت فلحلا سريقة يا وفيلة هذي حاوش قلمل قيسة حاسبة كابتن تريد زنبرانا زبزة حين شو طريناني ماسين قلمل يزغول قربت من الكاب تشجيره شعو نزي قرب قبز بالمراخ أو جمجم صدر الزفية عزفية كارا كل جزية واسا خراي بالدفنيو طبيعي زاد لأنه قربت وسيلة اتقال أبصري قدفية مالتي بزيادة جل سريعي أب عدنا حدا خواجة نير خواجة ولازم نعول كده شرحه دوسو زقعتو قلمتات نيرو أبو خيري حبتو تريكولات حاسو ويلا قتين سلكي سريقة مالتي قريت عقور لي كاو خابتي حاصور قلمة وسيدة إذن كوارنتي سلكي جيري لتخرار 5 ودي عملي
ክራር ጥራሕ ዲኻ ወይስ ተዝይም ነርካ ሸኡ ቅድም ክራር ሙቃዕ ዓይነት ድሓር ግን ድረፍ ኢሎም ደፋፍኡን እቶም መሳጦይ በብቅርብሲ ባዕለይ እውን ክድር ጀሚረ ማለት እዩ እንታይ ነይሩ ሽዑ እቲ ተዝምዎ ዝነበርኩም ገለ ካብቲ ትሕዝትኡ ሽዑ ትደርፍዎ ዝነበርኩም ሲ ከም ጓሳ ኮንካ ሽዑ ጀማራይ ብምንታይ ትደርፊ ጀሚርካ እውን ይበሃል እንድዩ ዋላ እቲ ናይ ህዝቢ ደርፊ እውን ካብ ዝዝከረካ የለ ማለት ሽፍታ ዝበሃል ነይሩ ሽፍታ ክትብል ከለካ ሲ ዘፍርሕ ነገር እዩ ዝዘምት ዝጋፍዕ ይቐትል ከምዚ እድረፈሎም ከዓ ነይሩ ክስቶ ድክስቶ ዝናሩ ከምዚ ጠበንጅኡ ከምዚ ገለመለካ ሲ ዝድረፍ ነይሩ ኣብ እጅ ንሕለፍ ናብ ካልእ ድሕሪኡ ናበይናይ ገፅካ ከይድካ ኣስመራ ከም ዝኸድካ እውን ሰሚዐ ኣለኹ ከመይ ኢልካ ኢኻ ትኸይድ ኣስመራ ብጉራይና ኢና ንኸይድ ኣብ ኣስመራ ካብ ኣስመራ ዝሽመት ኣሎ ገለገለ ንቤት ዘገልግል ንምግቢ ዝኸውን በዓል ጨው በርበረ ተጥሕን ገለ ትገብር እኽሊ ሸጥካ እውን ካልእ ገዝእ ትኽእል ኢኻ ክዳን ክትገዝእ ትኽእል ካልእ ነገር መነባብሮካ ዝኸውን ገንዘብ ማለት እዩ ኣብ ኣስመራ ከተቐሚጥካ ነርካ ኣብ ኣስመራ ኣይቅመጥን መፅአ ተወሰነ እዋን ከ ጨል ሸይጠልዩ በጊዕ ሸይጠ ገለመለ ተለይኸን እየ ድመፅእ ካብዚ ናብ እየ ዝኸይድ ዋላ እንተመሰ ዓዲና ንሓደ ኣብ ዝተወሰነ እዋን ግን ኣብ ኣስመራ ትሰርሕ ከም ዝነበርካ ሰሚዐ ኣለኹ ድሓር ዝገበዝኩ ፀቢቐ ኣራይ ኣብኡ ንእቱ ድሓር እሞ ኣስመራ ምሕዳር ጀሚርካ ሪኹም ቀመጥውን ነይረ ኣስመራ ማለት ሲ ቀስናልካ ካተሎም ዶ ምስቶም ደቂ ኣስመራ ብዙ ኣይትረዳእን ኢኻ ህጉር እዮም ዝብሎ ህጉር ማለት ሲ በዓል ሃገረ ሰብ ማለቶም እዩ ካልእ ኣይኮነን ሕጂ ኩሉ ግዜ ግን ልምዲ ስለ ዝኾነ በትሪ ንገድፍ ኒና ንሕና ደቂ ሃገረ ሰብ በትሪ እንድሕር ሒዝና ዋላ ዕስራ ቀርቡና ኣይክእሉን እዮም ብበትሪ ኣይነብረጎም ደቂ ኣስመራ እታ በትሪ እንድሕሪ ኣዘንጊዖም ወይ ወሲዶም ኣይግልም ብትሕሳብ ዓግብ ኣብሎ ጌታታት ትበሃላላ ኣስነጋድ ሰብ ናብ ደርፊ እታ ናይ መጀመርያ ዝደረፋ እዛ ዝበላ ዕምባባ መስከረም እያ እዛ ዕምባባ መስከረም ልክዕ 1961 ኣብ ኣዲስ ኣበባ ከም ዝደረፋ እዩ ሰኒድዋ ዘሎ ምናልባት ንድሕሪት ተመሊስና በረኸት ኣብ ኣስመራ መዓዝ ከየ ተፈሊጡ ትብል ሕቶ ነዚ ገዛ ከውርድ እየ ሕጂ ግን እዛ ዕምባባ በኹሪ ደርፉ ኣብ መድረኽ ከስማዓና እዩ ምስ ምንታይ ኣተኣሳሲርዋ ብኸመይ ከ ነዚ ድርሰት እዚ ክፅሕፍ ተደሪኹ ዝብል ሕቶ ዳሕራይ ክምልሶ እዩ በእንቲ ክትከታተልዋ ግን ገለ ሕጥሮ ፅሑፍ ናይታ ግጥሚ ከምዚ ዝብል ዕምባባ መስከረም ፍቕረይ ወትሩ ለምለም ኮኸብ ናይ ወጋሕታ ብርሃን ኩሉ ዓለም በቲ ጸልማት ለይቲ ንዓኺ ዘከርኩ ኣብ ሓሳብ ተሒለ እናስተንተንኩ ብኣኺኺ ቃኒ ክራረ ያልዓልኩ ይደርፈልክለኹ ፍቕረይ እናበልኩ እምባታት ክሰሜን ዘይብሉ ዘማቲ ውሕጅ ናይ ፍቕርኺ ዘይብሉ ዓጋቲ ካባኺ ጠፍየ ከይከውን ሃውቲተ ምሳኺ ድኣ ሞተይ ኣብታ ለምለም ሰቲ እናበለ ደሪፍዋ ኣሎ እዚ ግጥሚ እዚ ምስ ምንታይ ዝተኣሳሰር ኢልና ኣብታ ዳሕወይቲ ክንሓቶ ኢና ሕጂ ግን ንደርፊ ክንዕድሞ ኢና
ፅቡቕ ፍቓድካ ኮይኑ ኣከታትልካ እውን ተሃርማዕተበይ ክንምለሰን ኢና እንታይ እዩ ትሕዝተን
تحيلي ما أستلتنكو